دەمباش بینەران، کوڕە گەنجێکی قەزای بەردەڕەش بە ناوی بشار فایەق ماوەی دوو ساڵە بۆ درێژەدان بە خوێندنی سەردانی وڵاتی ئێرانی کردووە. دیارە ماوەی سێ ڕۆژە لەلایەن چەند کەسێکی نەناسراوەوە دراوەتە بەر چەقۆ و لە ئێستاشدا لە ژێر چاودێری چڕدایە لەم وڵاتە. من ئێستا لە نێو خێزانی بشار فایەقم و دەمەوێ پرس لە ڕەوشی تەندروستی ئەو بکەم و و خێزانەکەی خۆیان چیڕۆکەکە بۆمان باس بکەنەوە بزانم چۆن بوو. من دەمەوێ سەرەتا بچمە لای دایکی بەشار. دایکی بەشار سڵاوت لێ بێ و سەرەتا هیوای سڵامەتی و بە تەندروستیەکی باش ئینشاڵا ئەگەڕێتەوە. ئەگەر بۆمان باس بکەیت چیڕۆکەکە چۆن بوو، کوڕەکەت لە کەیەوە سەردانی لە کەیوە سەردانی وڵاتی ئێرانی کردووە؟ ئەڤە ساڵە دویەیە کوڕێ من چووی و ئەڤە کورسێ دوێ ئێکی خلاص کردبی ئەڤێ دویە بخو دەست پێ کری و من تێدا ناجح ببی و چووبی ببیتە دختور و مرۆ داوی دختور ببی و ئەڤە سێ ڕۆژە دەنگ و باسێتی بوو مە هاتین گوتە حول مەسەلێت کوڕێ تاڤەنێک دا بەکێرکە و ئێ بێهوشە سێ چەند عەمەلیاتەکێت بوو کرین و هێڤیا خودێ چاوێ مێ ڕەحمە خودێ. باشە تەمەنی بەشار چەند ساڵە؟ ئەڤە ئەڤە سێ ڕووژە چ 19 ساڵ یێ دا بیا 19 ساڵ. ئارێ وڵای دیری بەڵام مشکیلە بی. ئارێ وڵای کوڕێ من زۆرێ فەقیر بی کوڕێ من زۆرێ بێ بەڵام مشکیلە بی. ئێرە بیتە نزیکتر بەڵێ. چ کێشەیەک شتێک نەبوو ئەو کەسانە کێ بوون؟ ئەم نزۆنی من کوڕێ منێل دوور کوڕێ منێل ئەهواز ئەزۆل ڤێرام ئەت زۆمێت بێنێ چۆر نەفەرۆی هێرش کردیە سێ کەسن چۆرن ئەم ژی باشێ تۆ ئەکید نزانین بەس کوڕێ من پیسێ بریندار کری. ڕەوشی تەندروستی چۆنە دکتۆرەکان چی ئەڵێن چی ئەڵێن؟ تەندروستیەوی زۆرۆ خرابە زۆرۆ خەتەرە بخودێ دختورێ تەندۆف سەری. حەفت کێرک نزۆ چەندێت لێداین سێ چۆر عەمەلیاتێت بۆ کرین کوڕێ من زۆرێ بێ سەر و بەرە بەس خودێ خودێ تەوەرێت کوڕێ من بێت خودێ مە چ پێچنە بیت ئێرات وێرە ئەم بێ دەست هەڵۆتی مە چ پێچێنۆ بیتن کوڕێ من زۆرێ بەڵدی بەڵام مشکلە بی کوڕێ من بەس تۆ تەڤ نوێژێت جەمعی حەتا ماڵ بی و خۆ ناخۆخت خواند و دیارە ئەمە باپیرەی بەشارە ئێوە داواکاریتان چییە لە ئێستادا بشار؟ ڕەوشی تەندروستی چۆنە مامە؟ بەشار ڕەوشی تەندروستی چۆنە؟ دێ ڕەوشەوە خراپە ڕەوشەوە گەڵێک و خەڵەتە ئاری وەڵم حەفت کێرکێ لێ دوی و یە بن جیهازێ و دکتۆرێ لەندەوە سەرە و ئەول خودێ پۆش دکتۆرن و وام حەزکەن حکومەت بێتە سەر خەتێ و باشە تاوەکو ئێستا حکومەت نەهاتووتە سەر خەت حکومەتی کوردستان؟ نەخێ نەوەڵا هەستا نوکە ئاخم نەکرد بەس پۆچیوە نەکرد. وجم حەزکەم بێتە سەر خەت. مام حاجی چ هەڵوێستێکیان هەبووە؟ عیلاجێکێ بکەت، هۆری کۆریەکێ بکەت، کۆدێ چ هۆری کۆری کەت، سەید و هەنکەرد و چ نەکریە هەتا نوکە؟ نا نا ئەرێ وەڵا. داخوازەوە چیە؟ چ بۆ؟ داخوازم ئەوە کە حکومەت بۆ هۆری کۆریەکێ بکەتم حەزکەین و ئەکە نەکەزی مۆچ کەین. بێگۆبێ بێگۆبێ جێ غەریبیێ حەفت کێرکێ لێ دۆ. ئەوە دو ساڵە چوو کو دی بخو خوێنیت کوڕێکی فەقیر هەنگی بیای والا تو بێژێ وە تو بەنوکە تو ببینێ زەرەرە و بسرمانەکێ جۆمێرەکێ نۆکەت قەت و قەت نەزەرە و بەشەرەکێ نۆکەت ئێجا ئەم جە حەزکەین هەکە حکومەت شتێکی بۆ بکات ئەم حەزکەین و سەرۆک بارزانی و حکومەتە مە و مەژی گەلەکی کرد بە حکومەتە خۆ ئەوێ دنیا خەلکی کەتێ خۆ ئەم لێک مۆڵە بەری گۆرینگە. 19 کەتە ساڵە پێشمەرگۆتی منۆ کرد و 15 جۆژی مۆڵە خۆ بۆر کری سەخمەراتیۆ بێ کوردینگی و ئەمە پێشەمۆن ژی نینیە ئزنا خۆ دێ ئەم هە کەیف کەیفۆ مەیە بەس پۆمانی مە تشتێکی وا کە حکومەت هۆری کۆریۆمە بکەت ئەم حەزکەنی و ئەم مەمنونین یەکە نەکەژی کەیفۆم گو هەم جۆیە. ئینشەڵا خوای گەورە سلامەتی. ئەرێ وەڵا مە چ کەین خوشکم مە چ بکەین ها؟ باشە گەر من دیسان لەگەڵ دایکی بەشار قسە بکەم وتمان بەشار بۆ ماوەی دوو ساڵە لە دەرەوە. دو ساڵە ئەوە دو ساڵە بشار کوڕێ من وێرێت خوینیتن هاتا بە هەیڤەکێل ماڵ بیت چوو فێرێت کورسێ دوێ دەست پێ کرد کوڕێ من زۆر حەز خوێندنێ هەبی کوڕێ من حەدا و فۆی ئەبیت بگوتێ بمە دختور بۆ وەڵاتێ خو هەند حەش خوێنێت کرد کوڕێ من تێر زکی خو نەتخۆر تێر نەتنڤست بە دەرسێت خو دۆکێ. پۆلیسەکان تا ئێستا ئەو تاوانباران دەستگیر نەکردووە، چەند کەس بوونە، بۆ چ شتێک وایان کردووە، ئایا بۆ پارە و پول بووە بۆچی؟ خودم ئەس چ بێژمە تەم ئەزۆ لێ دوورم ئەس نزۆم هەندەکێت بێنێ سێ بین هەندەکێت بێنێ چۆر بین حەتۆ نوکە هێشتۆ مە ئەس چ بێژمە هەنگوو هێشتۆ بۆ بێوە چێتر مەزۆنیت بۆ بێوەی لوێرێ مە ئەس چ بێژمە هەنگوو. هیچ بڕە پارەیەک لە لای بەشار هەبووە؟ بێنێ چوونە پۆرۆ مە بۆ ویلێ تۆێت پڕدۆینێ گوتت تەلەفۆن و پۆرێ تۆ گوتێت پڕدۆینێ تەلەفۆن نادۆاێ ئەویژی چەقویەت لێدۆین چەقویەت لێدۆین بەس سێکەتە ڕوژە مەهنە حۆلا نەمە خەوە نەمە خۆر نەمە خڕڤە کوڕێ من زورێت خەتەریۆتێ دۆ کوڕێ من زورێ بێ سەر و بەرە کوڕێ منێ پێڤیۆ خودێ ڤە. داواکاریتان چیە ئێوە خاتوون؟ مۆمۆمێ من ناگوت دخۆزۆمە ئەوە حکومەت بێتە سەر خەت ئەی ئەس وەکی دایکەو بشۆر دلێ منێ سووتیە دخۆزیۆ من ئەوە حکومەت و هەرێمێ بێتە سەر خەت عیلاجەکێل کوڕێ من بکات حەقی کوڕێ من بەرزە نەبیتن کوڕێ من چ زەنبێت خو نەبین حەقی کوڕێ من بەرزە نەبیتن. ئەڤە تەسویرێت کوڕێ منن ئەڤە تەسویرێت کوڕێ منن دایکێ بشۆر بشۆرێ من هەند حەز کرد بخوینیتان هەمە تو هەیە تو نیشان ئەو دێ بدە ئەوژێ سەحکێ نیشۆتە بدەم گەڵەکێ دیە تێدا دایکێ نەمینم دایکێ بشۆر عەبدۆلم دایکێ بشۆر. سنەمینم دایکێ بشۆر. ئێمەش بەو هیوایەین خوای گەورە سڵامەتی بکاتن و بە زووترین کات ئیشەڵا دەگەڕێتەوە ناوتان و بە تەندروستیەکی باش بۆ ئێوە. سپاس. بەڵێ بینەران وەکو ئەوە بینیتان ئەمە هەم باپیرەی بشار فایەقە و ئەمەش هەم دایکی بشار فایەقە دیارە ئەم کوڕە گەنجە کە وتمان ناوی بەشار فایەقە و تەمەنی 19 ساڵە بۆ ماوەی دوو ساڵە بۆ درێژەدان بە خوێندنی و بە هۆی حەزی زۆریوە بۆ پزیشکی گشتی سەردانی وڵاتی ئێرانی کردووە و ویستویەتی درێژە بە خوێندنی بداتن ئەمەش بۆ ماوەی سێ ڕۆژە ئەم کوڕە لەلایەن چەند گەنجێکی نەناسراو وەکو خێزانەکەی باسی لێوە دەکەن دراوەتە بەر چەقوو چەند چەقوویەکی زۆری لێدراوە و لە ئێستاشدا وەکو خۆیان باسی لێ دەکەن دایکی و هەم باپیرەیشی کە باری تەندروستی ناجێگیرە و لە ژێر چاودێری چڕدایە و داوا لە حکومەتی کوردستانیش ئەوان دەکەن کە بێنە سەر خەت و هاوکاریان بکەن. سپاس بۆ بینەریتان. خودێ خێر و تەمەنی.